زانیں کہ چی کو کہ چی نہ کو۔ یک زالے گوشگ ءَ ات وتی مرد ءِ بابت ءَ، چہ روچی کہ من اشی نکاح ءَ اتکگوں، تاں مرچی یک دمانے من وشیں دلے نہ دیستہ۔ حالانکہ آ مرد ءَ ذکر رپتہ و آورتہ و پدا نچارتگی کہ کجا شتہ و جستی ہم نہ کرتہ کہ و ہم شریں۔ الحمدللہ۔ داتت اللہ، داتت۔ آئی ہم حساب نہ بیت۔ ایش کفران۔ حالانکہ وت اگر جنین یک سوچینی کاری تو مردے لوگ بہر و حصہ کہ آئی صد بنامگی منی سوچین، منی فلان، منی اے، منی آ۔ فرمانے کہ اے عمل ترا جہنمی کنت۔ و چہ جہنم ءَ بچگ ءِ راہ چی؟ صدقہ۔ اللہ را صدق و راستی پیش دارگ و مال قربان کنگ کہ اے مال اللہ رضا ءِ خاطر جاہن دیگ، اللہ غضب ءَ سرد کن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ عجیب نکتے فرمائے، ما رأیت من ناقصات عقل و دین اذهب للب الرجل الحازم من احداکن۔ من ہچ اے پیمیں چیزے نہ دیستا کہ پہ عقل ہم کم ببیت و پہ دین ہم کم ببیت و دانائیں مردمے گنوک بکن۔ بغیر جنیناں دگہ چین چیزے من نہ دیستا کہ آرا اے کرامت ببی۔ بلے ہمے جنین کہ عقل ہم کم، دینا ہم کم، علما ہم کم، مردین گنوک کنگا چہ ہر کسا گیش۔ چہ وتی بی یا درآمدی۔ جہلانکی نہ رویں۔ یا معشر النساء، او جنینانی جماعت، اے شمے حال ایں۔ پمشا تصدقن، صدقہ بدے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ زالبونا ہم اے بابتا صدقہ و مال وصول فرمائیں تو پدا برتر رہیں۔